چونکہ ما یک ڈنی انوائرمنٹ ءَ جوڑ کنگ ءِ کوشش کتا کہ شما زانے شریں میٹروپولیٹن سٹی جو ہستاں، آیانی توکا شریں انوائرمنٹ کہ یکے کہتے ہیں ادا جیسے برزا ادا جاگہ بنے تا سٹنگ ارینجمنٹ ہستیں، ایئر کنڈیشننگ سسٹم ہستیں، اشتوکا چہ یک LCD لگتا کہ مردم وتی گاڑی مانیٹر کت کا کہ آئی گاڑی میں چی بیگے۔ ہمدے یکے سردیں ساہگے چیرا باقاعدہ جو ہستاں ہما لوکل جو جاگہ ہستاں ادا ہما ودگیں روایتانی مطابقی بیگے، بلے ما ہمیشہ کوشش کتا کہ نوکیں جدت چیزے توکا بیاریں شمئے دیما، ما جدید چیز آرتا، جدت آرتا چیزے توکا۔ اچھا، ایشی توکا افورڈیبل، مطلب، افورڈیبل ہیں، درستیں چیز افورڈیبل ہیں۔ بازار کہ تربت ہر چیز ہستیں نسبتاً آیانی قیمت ہستیں، آیانی سرا کمپنی پرائس منشن کتا، آیان چہ مطلب سوائی زورگا ہیں۔ مئے کرا ہرچی کہ کمپنی پرائس منشن ہے، ہما چیزاں افورڈیبل اشیں کہ ایلیٹ کلاس واسطہ بھی ما چیز ایر کتا، نارمل مڈل کلاس واسطہ ایر کتا، درستیں چیزیں ما آیانی واسطہ ایر کتا کہ ہر یکی وتی وسعت ءُ وتی طاقت ءُ گنجائش مطابق ہر چیزا زورت بکن۔ مطلب اشتوکا چہ جاپنیز برانڈ چہ بگر چائنا والا، چائنا چہ بگر لوکل درستیں چیز مئے کرا ہستاں۔ مزید ایشرا وسعت دے کہ شما کرا پلان؟ انشاءاللہ مئے کرا ہستیں، دیمترا ما اشتوکا جدت کاریں، ہرچی کہ ہستیں ٹیکنالوجیز باں، یوز بنت، اشتوکا انشاءاللہ ہمائیں توکا کاریں، اشتوکا انوالو کنیں۔ اصل گیشتر جینوئن چیزیں نیمگا متوجہ ہیں۔ ہر چیز کہ یک جینوئن چیزے استعمال بکنتے، آئی چیز فائدہ آنی چیز۔ اور دومی گپ ایشیں کہ ما لہتے قرعہ اندازی سسٹم انشاءاللہ انگیج کریں دیمے چکرا۔ آئی توکا اے بیتے ہر یکی کہ ادا چہ آئل یا تو آئل چینج کن، آئل زوریت یا تو دگہ چیزے زوریت، گڑا آئی نام ما مان کنیں، قرعہ اندازی توکا آئی چہ شاید باز بینیفٹ رسی، ہو بھی سکتا ہے آئی انعامات در کے چیزے در کے چیز انشاءاللہ فیوچر کریں پرتے۔ نو ہمیں کوشچن کہ ما آئی کتگا، مطلب ایشی چی دورس اثرات چی با، مطلب سر، ایشی اثرات ایشی کہ اولی گپ ایشی کہ مئے کرا مرچاں گاڑی شریں مردماں گون، شریں گاڑیاں، شریں سواریاں، کاغذات والے، ہمیں ما چیز چارتے یا گیپ ہستیں، کلائی ہستیں۔ باز مردم آئل چینج کنگ گوادر روتے ہیں، 120، 50 کلومیٹر لا، باز مردم کراچی روتے ہیں۔ نو ایشی توکا ایسے کہ مئے مارکیٹ توکا اوریجنل آئل ہے، باز کمی ہستیں، باز مردم اے چیز پیچیدگی توکا۔ نو ما اے چیز آرتگاں کہ انشاءاللہ جینوئن چیزاں، یک مردم کہ کراچی سفر کتا، گوادر سفر کتا، آئل چینج واسطہ آئی سفر نو کنگ نہ لوٹی، آئی واسطہ بلائیں ریلیکسیشن ہے۔ ٹھیک، thank you. تاجر، منی استیں خواہش ہمیش انت کہ ہر وقتا استیں بازارانی توکا نوکیں نوکیں کار پچ بہ بنت۔ مثال استیں مولاں، مارٹاں یا اے وڑیں استیں، مرچی شہزاد صاحب ءَ پچ کتا کہ اودا آئل ہم چینج باں، اودا تیل ہم رسی، اودا استیں، تئی استیں، ترا چین ہم رسی، دکان ءَ استاں مردم استیں سامان ممانے چیزی زوری، باز استیں بہترین چیزی اور یہ استیں علاقہ توکا نیست انت تنی وھدی تک۔ لیکن من امید کنی کہ ہر فیسلٹیز کہ استیں اے وڑیں پمپانی سرا لوٹیت گڑا آ وہدے ادا موجود بباں۔ اور شہزاد ءِ وڑیں نوجوان آئی ءَ را من گندگا ہوں کہ آستیں اے کار ءَ باز انٹرسٹ ہیں۔ اور امید ہمیش کہ انشاءاللہ ہر چیز کی کمی بیشی ہست آہانا پورا کنتے ان فیوچر۔ اور مئے گوں نوجوان ہم اپیل ہیں کہ ہر وقت ہم سرمایہ داران ہم اپیل ہیں کہ آ ہم ہستیں ہمیں وڑیں کار پچ بکناں، ہمیں وڑیں ہستیں سینٹر ہم پچ بکناں تاکہ ہستیں بچار تربت مئے گوں شمئے درستینانی، کیچ مئے گوں شمئے درستینانی۔ آئی خوبصورتی اودا استیں وقتی بھی اے وڑیں سینٹر بان آٹومیٹکلی اودا استیں پیس بیتیں، امن بیتیں، امن کہ بیتیں، ترقی بیتیں اور دومی ایشی کہ بازار باز پر رونق باں۔ چونکہ تربت باز ٹوئیں شہر جوڑ بوتا اور ہرچ نوکیں چیزے کہ کہتے ہیں آ شہرانی ترقی واسطہ باز سوبمند ء فائدہ مند ہیں۔ انچو کہ گوستگیں روچا ما دیستہ ادا فارم ہاؤس اور انچو کہ ما ایک ریسٹورانٹ بھی پیشا جوڑ کتا۔ اے وڑیں چیز ہر چیز کہ بنتے ہیں، نوں تربت باز ٹو ہیں۔ اور ایشی واسطہ شہزاد جان کہ اے وتی گامگیج کہ زرتا، ادا بلکہ پیشا نیست اے وڑیں چیز، اگر ہست انچو مینولی ہستن، بلے آئی پراپر ادا کہ ہستیں آئل و شریں کوالٹی و شریں وڑیا مشین ذریعہ کہ آورتا، اے کہ ہستیں، اے باز زبردستیں چیزاں اور بلکہ شہرانی توکا نوکیں چیز، اے شہرانی ترقی راز آں۔